Çan baş ez fikem hêmî baş bin biram geştîne nusuf nihayî Jîkoy Ezîz Ehmed Ezîz ketîne berk fayde ve fayde ve باو رندی ارتون هاتو جنسینا فایده و اشتنیایی گل آرمانی. اف شد ما بو جی جماعت خرمت یعنی تک بدن. نکم نگاه زحمت بوینه گاه صنایع بوینه. همی پارت برینگ جی پارت 1 و 2 3 و 4 و 5 هیچ سکنه پارت بری که چه اف فایده وینه. سكن اخر حلقه و چوبری من هر واسه فایده بد که بر آرمانی نهایی جی دنیف میلیون بتن و او پارا بو جمهوری وانه. بو جمهوری جیکوی وان احمدی وان آرمانی. برنت حاضرن؟ حاضر. بله. يلا ركن دست كان. بسم الله. يا خدي الله مشاهدينا الكرام أينما كنتم طابت أوقاتكم بكل خير. جانا برا رحا لا. جانا جانا مروفان کنار. نه جا اون نه. ایتی تو بش اون نه. نه انت قلت مروان گیانا برا نايدا جواب دان. مروفه. نه. مال ده لازمه. آه. جانا بس اگه که شو چه باشه. همه نه خورنه. نه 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 نینا. اه یه خورنه. نه. جان. افتشته مطبخه و؟ نه. جانه جانه. بس اه. نظرای تاکید کن. نه نه نابینم. نه، نه نه نابینم. بس حکیم که رفلکشن چتک. آه، نابینم. اكيد ماتريكس میگونه. اما والله حکمی ها. دیو. افه مازنه. چا مثلا مازن دفته چنده؟ هنوز هم. اش دستم بچکتره. اه. انت قلت لازم مال بری منم بس لازم مال بری. افتشته حمامه و؟ نه. جانه. گره گلک کارتین. اه. درسته؟ چی گفتی بسیار؟ گفتی گلک کارتین گلک پیوه بو؟ نه گلک نه. نه گلک بس اه کارتین. گلک. اوك اكن تحية بود. افتشته الاستقبال و؟ نه. افتشته بارابتر بچی کارتین. نه. افتشته همي مروف في دي بنه يعني نه علاجن کو ظالم همي نه جانه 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 ای باشه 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 باشه. افتشته مروف شد پاوشید. مثلا دستی حیل پاوشید. اه. افتشته گریدای ظلام و زمان جیشم یعنی. بس اي تمام. بس تمام. تمام يعني بسیار خوب. اه آن نه گریدای ظلام و اه يعني اي تمام. رنگی في خاصة. تقريبا اه. آه. من بس من رنگ جديد يعني درسته بس لا، بس- اغلبيه رنگك يعني هيك اه. افتشته گریدای بجنكوفه جانه جانه بالمطبخ ما قلت مطبخ قلت نه گریدای بجنكوفه اوه برحه. بسیار اوی بابا اه. افتشته گریدای نه. لباس جنكي هيا جانه بك لباس هو بود. اوه گروفره. نه. افتشته گریدای اکسسوارات جنكي هيا مثلا بو جانی مثلا نه، جانی نه، اکسسوارات نه، چنه. نه، نه. اي جانه جانه. یه بچکی خوروویچه. اه معقوله خورو جیت جنك شو لقي بيت كات؟ اه. اوه وکی طابیه گب سری و؟ نه. اوی تشتی درست امروز جر في مولج کار بینید نه الا اغلبيه جرا نه الا مول بید يعني جر يعني سرشارة نه نه مثلا سفرك العرضك نه الا مول لو که افتشته جر في مولج تب كورينون. اه يعني. ايه تمام. اوه اصلا؟ اه. فقلت المطبخ قلت نه المطبخ بني نه افتشت غرفانه بس نبعه. نه. اه جول. ما قلت في رنگ خوي خوفنا نه؟ برا اغلبي رنگك يعني برنگك يا معروف هذا ايش هو؟ يعني رنگت هاي يعني مثلا. ما قلت تا رقم بس جوري تو بسيرة اي خوي اه اي رقم. اه تمام. تمام. افتشتات شانتيجن كده؟ نه. نه خیر. باشه رنگی في كاسكه؟ نه. افتشته بيدا ديوري؟ نه. نه. والله. چی من توی واتشتا و تتا گریدان؟ نه. افتشته كوريا بولا شمروفي؟ نه. یه مهوا چیته؟ نه. افتشتات ماركت ابها؟ اه. اوه تتا فرد نفسي كو. اه. افتشت مثلا ماركت قام محلي هي عادي ماركت قام محلي محله. نه. مثلا جانه. مثلا. یه مرونای چیت؟ نه. اه. افتشته الهايبر ماركت هي اكيد مثلا جراند بازار. اه. تمام. اول دكانة صحنا وعرضها؟ نه. القسم منظفات ها؟ كم برا. نه. اول الكترونية؟ نه. اول قسم كماليات ها؟ كمال نه. نه. نه نه نه. اول گلک چوکر کارتین؟ اه. بس گلک او گلکی تجربه که با کارتین هر دو بگلک. اول قسم خوره؟ نه. ما قلت اول گروفرا و یه رقم. من نگوت یا گروفرا گوت یا خورویچ. خورویچ کچکه و گریده؟ نه. اوه چه بیجم بو اوه اول بعد دست کاشی دیگه مثلا یعنی زیگه بعد دست کاشی دیگه جان. سعراوه گرانه؟ نه. قباره بیش و ماستره؟ نه. نه. Ev mirov şê tiştek de tê de. Ev e destê min da berzed bît. Yani zalamo biçî kartînin. Eh. Fahayı بسیاری تب چاکت اویدینه. Eh. تو ما به ظلام و جنکا و کچکا و. اف تشتا گریدای بخیاطه و هیا. اجوایت خیاطه و جانه. Ev jan min goş destê min biçiktir. اه ما گفت باید بجم. آه. اه. تمام. Gelek te defiratım veri. Defma خوب. يعني شو مقصد نه دكان اصلا ظلم حكم. حكم جي يزرو خد. خو حكم يزرع خب يعني يزرع خب كتجي تشتكي بفوقش كرني يعني مثلا هستا كونيا بفوقش كرني. نه. جانه. اول کمالیات دوات شعردانی نه؟ بله کمال. بله. تشتكي شد فيدا شهيد كان فيدا مثلا. نه. اول چه کی بریه. ما قلت بو اصلا بگیر تبت بس برات شو. آسانه. نه هي كبارينينه ما قلت بو اصلا بس بيرات تبت ما قلت بو تا او يا اري بو چه باشه اول ما قلت ماركت عادي ونينه بس هايبر ماركت هاي قسم جماعه قلت قلت سعراوي تشتي 5000 كم سعراوي تشتي 5000 كم جانه. اوی وکی شیشکا پیوه؟ نه. اول ما قلت کمالیات قسم کمالیات نینه مثلا که یه 5000 کمتر در خود در رو برات کوشری نینه. اول شیشه. نه. اوی آسان که بچیک بوه؟ اه هنا بس وحده كانت حاجه. لا زورو. اه افي راق جهنه. اه. با دکان خو خاصه؟ نه. یا لازمه مثلا مولا هبیت. يعني اه. با يعني اه. تمام. ما هم بسیار خو کر وقتم گرد عدل كيف تشتغل كي. اه تمام كربو. وکی پرچی. نه. اغلبيه گریدای آفرت آبمونه. بس ظل نه بسیار اگه پاش کم چون بسیار. نه بگه عادی. نه چرا بید. مثلا جملات تفرتن. اه. اول شرم ظلام وب کار بینید. نه. اول همه عرضات چی کردن؟ تتا چه؟ نه نه بسیار جواب طبيعي نه همي عضلات چه؟ اوكي. اف تشتا بتشتكي فيه يعني كنت مثلا تو بخوت ايدي بتشتكي فيه كي. يعني نقدر ما استيزيموني قالت تشتو اه احمد ما گوتی ما کچو کرد کارتینن گلک. اه بس بسیار كرافات كديب كي كجاطر. ايه بس مو تاكيد که. ابرا بس قلب كورنايله يعني فترة تمام. افتشت كفت اللبوس جنكي كافيكي. یه ما بجلکا و گریدا. نه قلت بخيوطي فنينة بوت قلت بوت شوات كفت اللبوس جنكي. اشتلك نزيرة جي مثلا. افتشت كفت اللبوس ظلام يجي. چه بختی خودی؟ تی تفرتن کارتون باید کارتون. نه. اوی تشتی مثلا از بس دادرس میگی همو ایک تنی بس لباس مروی بید. ایک تنی بس لباس مروی بید آن نه. اه ایک جی درسته. اول نخوانه يعني. نه. اول نکب مفهايا سجامب نكب مفهايا. نه. وجدت تضربت. بلدي برا على الصلايج. مرفشت كابس كده بعدك كده. بعدك كيف كي وصا. كابس كده. شو كابس كيف بس خود درس يعني شو. يعني ابا كاغذ مروف كابس كده. نه. نه. دي بيجت ادلي مصدني. نه ما قلت ساعة ايش بين زورا كبتره؟ اه ريبا باشه اول تا گریدان؟ گریدان؟ اه مثلا تا گریدان اه؟ نه. قول لك ايه بس. احمد اویله محتاج بيت كارتيني. بله جانا بسيارة جواب. عزيزي خون. وأفا بس لكهايا يعني انه كهايا بنمونات تشتكي دي مثلا يعني تو اوبشن كوديجي حبي نيلو لكابيت. بله. اوه باراب تركش كوجنن كارتينن. كل ده هزار جواب. ربي تصبر بدانون. از في تشتي مثلا نكب تشبع مال دي بينم مثلا هي بلکه تو بینی. بلكي. احمد ببورش بس بولاشي بكارتت. بله. باشه پاچها من سیواق زانی يعني جدل. عزيز را خود اول سيو كصناعي ترى ده ديويز زون ماله. باشه اول كويتا جزء سريع جلكا بنية جلكا. يعني كنت جزء بنية جلكا. طب كيف اخوي؟ احمد ابو بين خوش كرناه؟ نه. یا من شتى دوصة يعني حاشا بمعنى شيء بس يعني مثلا شت جلكي دا صح يعني بنا بمعنى دا جريدان برا نه كبسة نه درزية تشتكت مثلا بابا تشتكي يمني تيجة هاي سريبية تيجة. نه بابا نه تيجة. اخ ده مخصص. تيجي زروخ كي اجي زروخ ما انا جمعنا من اليوم هذيك هو ما انا بس برا اللي كبيجم. هو بيش نشا. قصدي هو بيجم بسرعه خوب. سيرو خوبك يا. نه بلا بيجم. يا. والله. Zî da me deste zî. Ku derzî da çe ramişkîne derzî da çe dûrê da. Ya ma qamçke? Ne. Navek. Ev çû. Tan taran tan. Dema wê hin te godî. Ne. Bila te da fayde bî. Her behsî girtin vekirinê ev dîna. Hê tu her du ku wextîn bunme tu digirî û tu ber diste jê xwe ve. Yo te jî wextê tu digirî û tu vedikî Ez yekê bêjim. tu ber diste jê xwe ve. Nomî te vekî, nomî te girtî. Bêje. Liv livî. Spring e. Ne. Ew tu ê kamoya te. Te cê xwe ve? Ez deqekê. De tu gelekî nêzîk Ehmed. Bes bila bênekê bêdengî mînîtin. Bênekê bêdengî yusa çima xeyala xwe da. Eret o şu poda. O şu boda xeyala bes davî bî mederê ev çi ye? Wey Xwedê ez lê me rastiya. Xwedê ez ben zayıfı tabii bizanim Xwedê jî gavê te bizanim. Ê bira em zan. Ama te çi da damış Tê da. Do boriya me bêden heyata me da mesela. Biraz ve hin te godî. Ha hem te godî dapsan da çinamo. Jî ku ya te wextê mana me bu ciwan korî istemal kê. Wextê tu bikorî tu tiştekî ji xwe vedikê. Cismê xwe tiştekî ji vedikê ji te vedbî tamam. Aha. Ne ew xwe zan zanî de. Ne Xwedê zanî. Hop ew çû. Bujê gawa sab, bujê gawa sab. Ka bes bijeve bijeve. خلاص ما چی گفت؟ Ya. سگش بی کرد برام ما چی لگم؟ نه biraz zanî bî. نه. Bu bujê takriben nefsî bêje. یا تا Ya min ya min çi? یا از طافن. Bira bizanî. Xwedê خلاص برام ما تا تسش خوبت کرد. gelek bu nêzîk jî nekiriye eger. Tamam fan bila bişteve jî bute. Ne mizanî. Bes nabêjî cevabê psiyarek. تجي بسيارة كي ما انا Ki dûra min e bira. Eser nizan heke bît xwe. Ez heke bizanim dirist e. Ah. û adiye ne? Adi. Welew çi methejî bo min ne mizanî. Bije bije. Tamam bira ya min cam navêj bîr kir. Çe. Ew sa tu xiya qist riskê lê xiye wisa. Ev. Ê bes navê navê Ev. ev çi te çi mizanî me rate min. Xwedê eşin zan. Navê çi? Navê bû mizinga navê zika dîn bû. Kilim sen zor gudi. Ne klipsi ne ew diye. Qısasanino. Ne rastê me dicilko ya xiya rastê wisa û divê xî da ne kevî cilik. Navê bû bêje dîko. اینا تو بزانی بلا بزانی. Xwedê navê hene zanim. E vallahi eşin zan. Mişini eş da pişkan bile mi git beçe. Navê و اوه بی navê bû min navê ez dîn bû. Kur'an eşin zan. No navê ye. نه دار نه دار O çi? نه دار. Telefona bira. جاكو جنا. Navê nizanim صراحة navê nizanim. كاز نوفل زونم. Çe. ما چه زحمت یا من. Aslında fayda verdi ben. بجيت. وانا متجب دم انا. وانا بطل. اوه دجني كلا بوجلكو. كلا خدي شنو من نوفي يقول الحمد لله معلوماتك يا اشتمل خدي من كلا بوجل كلا كلام سنجاق شقيدا كلام جلكو. Abi كلا بوشينو yani. بس تو بين زوني. Şu adam يوم زحمت انا كور زلمه زحمت لين تشتغل برو جلكو بد كان جلكو. ولي برو Ezram ço spring wel. برافو پاخش كرنا ما كان كيف مو هاد ما زوني هون تنازوني حدا من گودی حتی به برا بس هیچ كيف مو دیدی Hem da این شابونو من تو دستگاه خو 50 سال نبینیم من روز خرید بیدن و تصادفا العرض که بینه و 50 دقیقه از وید گرم بله بیاد خوش بی چه بو احمد فایده بو فایده بس شرم بو معید عرب سر چاری فایده نه برا خودم قوت خوی فایده. برا چون یوهید گل آرمانی چوبر پورتا دمویی که من نهایت فاینال فینال فینال در بین ما. فینال باي.